السلام عليكم ورحمة الله وبركاته. نمشي كمل مع بعضنا الانتجرال بارتي طبيعي على ما شافش البارتي الأولى نجم يرجع يشوف الفيديو بتاع الانتجرال في البارتي الأولى. سي اف ان فونكسيون بي سير ان انترفال موانزا ا. ألور أكوا تيغال الانتجرال من موانزا لل ا اف دي اكس دي اكس. أنا تراسي لا كورب سي دي اف دون زي ريبير اورتوغونال. لاحظوا أن الانتجرال من موانزا لل ا اف دي اكس دي اكس يتمثل لير نتاع البارتي هذي دي ا والبارتي دي دو، معنتها هذوما الاثنين باش نجمعوهم مع بعضهم. ريماركي بيان أنو البارتي دومين دي ان غي لير تاع الدومين دي ان إلي تيغال أ البارتي تاع الدومين دي دو، بويسكي فونكسيون بير معنتها فما لاكس ديزوردوني هو لاكس دي سيميتري، معنتها الدي ان والدي دو قد نقد، سيتادير الانتجرال من موانزا لل ا اف دي اكس دي اكس هي دو فوا واحدة منهم، يا متاع الدي ان يا متاع الدي دو. دونك باش نكتب لنا دو فوا فوا الانتجرال نولي ناخو من زيرو من زيرو لل ا. دونك دو فوا الانتجرال من زيرو لل ا اف دي اكس دي اكس. نكمل نشوفو زادا لو كان الفونكسيون تكون امبير في الانترفال موانزا ا، شو مشطع الانتجرال من موانزا ا دي اكس دي اكس. كيف كيف لهنا كي نتبعو الجرافيك نتاع الفونكسيون نتاعنا، الكورب عندها سونتر دي سيميتري اللي هو او بكوردوني زيرو زيرو. تلاحظو انو البارتي من موانزا للزيرو هذيا لير نتاعها الجبريك، معناها باش نقول انو لير نتاعها مشطع نيجاتيف ولنا مشطع لير بوزيتيف، لكن اوبوزي معناتها البارتي نتاع الدومين دي ان هي لوبوزي نتاع لير نتاع البارتي نتاع الدومين دي دو. نعاود، لان البارتي لير نتاع البارتي دي دومين دي ان هي لوبوزي نتاع لير دي لابارتي دي دومين دي دو. معناها كيف نفصل اني من موانزا لل ا اف دي اكس دي اكس، باش نكتب من موانزا للزيرو اف دي اكس دي اكس بلس من زيرو لل ا اف دي اكس دي اكس. إذا اعتبرنا أن هذه طلعت بار إكزومبل موان بي لير نتاعها الأخرى مش تطلع بليس بي، دونك لا سوم نتاعنا مش تطلع زيرو، هنا مش نحط زيرو. سيتادير لو كان نلقى الفونكسيون امبير في الانترفال موانزا ا، ألور الانتجرال من موانزا ل ا دي إكس دي إكس إيكال زيرو. نشوف من بعدها أبليكاسيون كيفاش كي تكون الفونكسيون امبير نحط ديريكتومون زيرو من غير ما نلوج لا بريميتيف ولا نحسب الانتجرال تاعي قداش. Enfin, comme on voit, il y a une fonction périodique des périodes T. Donc, ça va dans le graphique là, qui est la fonction périodique des périodes de T. L'intégrale de A à A plus T. Là, on a l'air de la partie grisée. Il y a l'intégrale de A à T. Je vais faire normalement, je vais faire 0, le T, F de X, de X. علاش؟ على خاطر البارتي هذه كانت لاحظوا البارتي الزايده هذه نجم نقلها لهنايا وتولي الانتجرال من ا لل ا بلس تي هي الانتجرال من زيرو لتي من زيرو حتىش لتي سي تو. دونك هذوما ثلاثه كي تكون فونكسيون بير نحطو دو فوا الانتجرال من زيرو لل ا دي اكس دي اكس، كي تكون فونكسيون امبير نحطو الانتجرال من موانزا ل ا دي اكس دي اكس ايكال زيرو، كي تكون فونكسيون بيريوديك وتكون عندي الانتجرال من ا لل ا بلس تي اف دي اكس دي اكس ايكال من زيرو لتي اف دي اكس دي اكس. نشوفوا عليهم اكزامبل هذوما ثلاثه. Calculer l'intégrale de moins 5 plus 5 x au cube plus x dx. L'art de l'année, l'intégrale de l'année est de moins 5 plus 5, c'est-à-dire qui me forme moins a. Je vais voir la fonction de l'année, est-ce qu'elle est paire ou bien impaire. Je vais faire la fonction fx associée x au cube plus x. La fonction x au cube plus x est une fonction impaire. Malgré la vérification, je vais directement cool est une fonction et continue pour le cocher. Sur moins 5, 5, خاطر continuité تعطيني l'existence de l'intégrale. Où f est une fonction impaire sur l'intervalle moins 5, 5. Alors, i égale est égal à 0. Alors, خاطر fonction تاعنا elle est impaire. شوف كيفاش سهلتنا العملية الفورمول هذيا، سهلتنا الكالكول نتاع الانتجرال i directement. نحط 0 على خاطر الفونكسيون تاعنا اللي امبير في الانترفال موان 5 5.
نتعدى تاو لجي بنسمي فونكسيون جي هي x associ x puissance 4 plus x au carré moins 1 c'est une fonction continue et une fonction paire aussi. Alors, j égale deux fois l'intégrale de 0 à 1, x puissance 4 plus x au carré moins 1 dx. Va-t-il finalement le primitif, x puissance 4 pour les 1 sur 5, x puissance 5 plus 1 tiers x puissance 3 et moins x, le tout entre 0 et 1. Je remplace x par 1, donc 1 sur 5 plus 1 tiers moins 1. Plus moins 2 facteur 0. Il va être 0 en bas, il n'a pas 0. Donc, résultat final ici, moins 14 sur 15. Bien, d'accord, ça, une fonction paire ou l'impaire qui va chez BN. Il y en a par exemple une fonction I et paire, donc, les éminents pour que x appartient à moins 1, 1. Moins x appartient aussi à moins 1, 1. نفس الشيء لو كان خذيت الفونكسيون الاولى عندي بور توت اكس ابارتيان موان 5 5 موان اكس اوسي ابارتيان موان 5 5 وبعدها نحسب جي دو موان اكس دونك لهنا كي نحسب جي دو موان اكس باش نلقاها ايكال جي دو اكس دونك كي نعمل النقطتين هذوما الاثنين تسمى بينت انه جي اون فونكسيون بير بينت جي بير واذا لقيت بكريك لهنايا لو كان نعمل بور توت اكس ابارتيان موان 5 5 موان اكس ابارتيان موان 5 5 نتعداو تاو للانتجرال الاخراني ك ايكال بي سور 4 الانتجرال من بي سور 4 ل 5 بي سور 4 كوسينوس 2 اكس دي اكس دونك هنا باش نحكيو على فونكسيون بيريوديك ولا لا وش هي البيريود تاعها زاد باهي نسمي فونكسيون هاش اكس اسوسي كوسينوس 2 اكس سي فونكسيون كونتينيو هي او بيريوديك دي بيريود دو بي سور فالور ابسولي دو ا معناها دو بي سور 2 هو واحد A قرينا في الثالثة عنها هذه أنه كيف تبدأ عندي فونكسيون كوسينوس AX بلس B الفورميل متاعها دو بي سور فالور أبسولو دو A معناتها تبقى البريود متاعها هي بي ما نجم نقول هنا ديريكتومون أن الفونكسيون هاش كونتينيو إي بيريوديك سور إي بيريوديك دو بيريود لاحظ هنايا اذا سميت هذه بيتيتا كما عملنا بكري في الفورميل بالضبط هذه زي ما تطلع بيتيتا بلس بلس تي زي ما تطلع هذه بيتيتا بلس تي اذا اخذناها بي سور 4 والتي هي بي دونك كيف نزيد بي سور 4 نزيدها بي نلقى 5 بي سور 4 ما انا عندي الانتجرال بتاعي من بي سور 4 حتى ل 5 بي سور 4 سي كوم من الا حتى ل الا بلس تي شنو تساوي الفورميل هذه تساوي من 0 للتي التي اللي هي بي كوسينوس دو زيكس دو اكس ايغال الور بريميتيف نتاع كوسينوس دو زيكس هي ان ديمي سينوس دو زيكس كومبري انتر 0 اي بي دونك ايغال ان ديمي سينوس دو بي موان ان ديمي سينوس 0 ايغال 0 خاطر سينوس دو بي ايغال 0 اي سينوس 0 ايغال 0 باش نتعداو تاو الباراغراف الجديدة انتيغراسيون اي انيغاليتي باهي ناخدو فونكسيون اف كونتينيو سور ان انترفال اي ا و بي هما دو ريال ولا دو زيليمون دو اي سي بور توت اكس ابارتيان ان انترفال ا بي اف دي اكس بوزيتيف معناتها اف دي اكس سوبيريور ايكال ا زيرو الور الانتيغرال من ا لل بي اف دي اكس دي اكس الي سوبيريور اوسي ايكال ا زيرو كيف كيف لو كان جات فونكسيون مانتنو نيجاتيف في الانترفال ا بي معناتها الانتجرال اف دي اكس دي اكس يبقى زادا نيجاتيف اما ردوا بالكم انا عندنا سي الور معناتها عندنا امبليك معناش ايكيفالونس معناها سونس اللي رجع ما عنديش معناتها اللي رجع ما عنديش معناتها اذا لقيت انت الانتجرال نتاعك بوزيتيف ما تستنتجش ديريكتومون انه اف دي اكس بوزيتيف غلط راهو الاستنتاج هذايا كيف كيف اذا لقيت اف دي اكس الانتجرال نتاعها من ا لل بي اف دي اكس دي اكس نيجاتيف ما عندكش الحق زاده ترجع تقول ملا اف دي اكس اللي نيجاتيف سونس هذا برك هو صحيح لو كان بوزيتيف اف دي اكس الانتجرال بوزيتيف لو كان نيجاتيف اف دي اكس معناتها الانتجرال نتاعها يقعد زاده نيجاتيف
طيب إذا خذينا دي فونكسيون f و g كونتينيو سير لانترفال AV، وإذا عندي f دي x انفيريور إيكال ج دي x، إذا عندي كومباريزون ما بين f و g، ال f اللي انفيريور إيكال ج دي x و بيان سوبيريور إيكال، احنا خذيناها تو انفيريور إيكال، بور توت x ابارتيان AV، إذن الانتيغرال تاع f دي x دي x من A لل V يبقى انفيريور إيكال الانتيغرال من A لل V ج دي x دي x. دونك لهنا كيبدا عندي انيكاليتي عندك الحق تزيد انتجرال على اليسار تزيد انتجرال على اليمين نفس لي بورن بالطبع. انفان كيف تكون فونكسيون اف نتاعنا كونتينيو سي لانترفال ا بي الفالور ابسولي دو لانتجرال ا بي اف دي اكس دي اكس اللي انفيريور ايغال ا لانتجرال ا بي فالور ابسولي تولي من الداخل اف دي اكس دي اكس. باش نشوفوا توا اون ابليكاسيون على الانيكاليتي هذيا والانتجراسيون. Première question, montrer que 1 sur 1 plus x supérieur ou égal à 1 moins x pour tout x appartient à 0, 1. Mais je n'ai pas de comparaison avec le coaché. Après, je n'ai pas les formules que je trouve. Donc, on va faire la deuxième question. Si je veux faire la comparaison, on a plusieurs méthodes. Je n'ai pas la méthode de la différence. Donc, je n'ai pas 1 sur 1 plus x moins 1 moins x. Je n'ai pas le même dénominateur. On trouve que je n'ai pas. Donc, on va le 1 moins x fait 1 plus x, et je divise le tout par 1 plus x. Égal, quand c'est même dénominateur, donc 1 moins, dit on 1 moins x au carré. Donc, là, il y a 1 moins 1 plus x au carré sur 1 plus x, donne x au carré sur 1 plus x. Donc, il y a là, il y a supérieur ou égal à 0, quel que soit x appartient à 0, 1. Donc, le simple dernier, à nous, l'expression, nous, là, 1 plus 1 sur x, 1 sur 1 plus x, supérieur ou égal à 1 moins x. C'est tout. Ben, n'est-ce pas, la question lourde, comme on a. D'abord, le fini. Ben, n'est-ce pas, la deuxième question. À l'ASS, on compte, je n'ai pas demandé encadrement, je n'ai pas d'intégrale, mais n'est-ce pas, mais l'intégrale, où est 0, l'un 1. La question, c'est que là, nous, là, on dit x, لنا عندي x ولنا عندي x او كاري. شنو الحل هنايا؟ هاو باش نعمل بالضبط، باش نقول مالا انو بريمير كيستيون اللي حصلت عليه هو انا بور تو تي باش نبدل حرف x بتي ابارتيان ا 0 1 عندي لينيغاليتي هذيا 1 سور 1 بلس تي اللي سوبيريور ايكال 1 موان تي. وفي الدوزيام كيستيون Et tout simplement, on est, je m'en hote, on pose t égale x au carré. La carte t est un réel appartient à 0,1, mais la carte x carré appartient aussi à 0,1. Donc on obtient l'inégalité suivante. 1 sur 1 plus x au carré supérieur ou égal à 1 moins x au carré. Appartient aussi à 0,1. مادام x كاري appartient à 0,1 حتى ال x appartient à 0,1. دونك نورمالمون شنو ناقص توا؟ ناقص باش نضرب في ال x من هنايا ومن الجهة الأخرى زادا باش تولي عندي كيف. دونك تولي عندي x aussi alors x sur 1 plus x au carré supérieur égal à x fois 1 moins x au carré. تولي عندي x sur 1 plus x au carré supérieur égal à x moins x puissance 3. Maintenant, je vais essayer l'intégrale. L'intégrale de taille de 0 à 1 dx reste supérieur ou égal à l'intégrale de 0 à 1 dx. Je vais faire l'expression à dire x sur 1 plus x au carré. On va dire qu'il n'y a pas d'intégrale de l'intégrale de 0 à 1 x sur 1 plus x au carré dx. Supérieur égal primitif de x, 1 demi x au carré, moins primitif de x au cube, 1 sur 4 x puissance 4, mais 0, le 1. Donc, supérieur égal à 1 demi moins 1 quart. Donc, supérieur égal à 1 sur 4. C'est tout. Donc, l'intégrale de 0, 1 x sur 1 plus x au carré de x, il est supérieur égal à 1 sur 4. نتعداو توا الباراغراف أخرى إنيكاليتي دو لا موين سواء في فونكسيون كونتينيو سير أ بي بيتي تيرم إي كرون تيرم سون دو ريال
Si pour tout x appartient à B, et on a dx compris entre petit m et grand M, dx est compris entre petit m et grand M, je vais une démonstration, on va la formule. Alors, l'intégrale, maintenant, il y a z intégrale sur le centre. Normalement, il y a z à l'intégrale de l'école. L'intégrale de A à B, petit m dx. L'intégrale de A à B, f dx dx. Et l'intégrale de A à B, grand M dx. لاحظوا هنا ان البيتي تام كونستانت ما فيهاش فاريابل اكس وحنا قلنا بارابورا كوا بارابورا اكس دي اكس نورمالمون كونستانت بريميتيف نتاعها هي ام اكس هذه الوسطانيه هي نفسها وهي غران تام كو بيتي اكس اوسي ما بين الا والبي بين الا والبي دونك سي جي رومبلاس اكس بار بي بعدين جي رومبلاس اكس بار ا جي تروف ام بي موان ام ا لنا كيف كيف الوسطانية يقعدوا نفسه لنا grand M B موان grand M A نجم نحطوا بيتي تام هنا يا ملا فاكتور B موان Z اي grand M فاكتور B موان Z سي ملا ديريكتومون نجم دورين افون كيف يكون عندي f دي اكس اللي كومبري انتر دو كونستانت بيتي تام اي grand M بورني معناتها فونكسيون f نتاعي الور نزيد انتجرال في الوسط من ا لل بي اف دي اكس دي اكس باش نتحصل على الجنبات هذوما الاثنين بي تي تام فوا لا ديفيرونس بي موان زا اي غران تام فوا لا ديفيرونس بي موان زا من غير ما نعمل الديمارش هذه كلها من غير ما نعمل هذا الكل ديريكت ما ماناش نحط الفورمولا نتاعي نشوفوا ان ابليكاسيون التيوريم هذا مونتري لي زينيغاليتي سي دي سو انا بي تي تا باش نبينو انو الانتجرال من 0 لل 1 1 سور 1 بلس اكس او كاري دي اكس كومبري انتر 0 5 و 1 باش نلقى لونكادرمون نتاع اف دي اكس ما بين بيتي تام و غران تام اش معناتها اف دي اكس معناتها العدد الاكسبريسيون الموجودة في وسط الانتجرال عطاني توا جي في اول حاجة تروفي ان انكادرمون دو ليكسبريسيون دو 1 سور 1 بلس اكس او كاري سور كوا سور كي الانترفال سور الانترفال 0 1 معناتها من لي بورن دو الانتجرال باش نعرف اني وين نعمل لونكادرمون هذا الي جو كومونس اكس ابارتيان ا 0 1 معناتها اكس لي كومبري انتر 0 اي 1 اكس او كاري لي كومبري اوسي انتر 0 اي 1 1 بلس اكس او كاري لي كومبري انتر 2 اي 1 نعمل الانفرس 1 سور 1 بلس x او كاري اللي كومبري انتر 1 اي 1 ديمي هنا الكل فما ايكيفالونس دونك عندي ايكيفالونس هنا تو ما عادش ايكيفالونس لازم نحط امبليك شفت فان ايتاب حطيت امبليك خاطر باش نزيد انتجرال تو دونك كيف نزيد انتجرال في الوسط من 0 لل 1 1 سور 1 بلس x او كاري دي اكس هنايا كون فو فولي تحبوا تخدموا بالتيوريم هذايا تحبوا تعاودوا من الاول جديد معناتها تزيد انتجرال على اليسار وتزيد انتجرال على اليمين وبالتالي تراسيك تعمل بريميتيف او بيان تحط ان ديمي فوا لا ديفيرونس دي بورن دي الانتجرال فوا 1 موان 0 معناتها كيف كيف لنا نحطوا 1 فوا لا ديفيرونس 1 موان 0 اي جي تروف ان ديمي لهنايا الانتجرال من 0 ل 1 1 سير 1 بلس اكس او كاري دي اكس لنا نلقى 1 معناتها سي جاوبت على سؤال لوك نمشي تاو للبي تي في maintenant l'intégrale من 0 ل 1 ديمي 1 سور راسين دو 1 موان x كاري دي x باش نبينو ما بين 1 سور 2 وراسين دو 3 سور 3 باهي كي العادة باش نبدا ال x ما بين 0 و ل 1 ديمي باش نعملو كاري تولي عندي 1 سور 4 اي 0 باش نعمل موان x كاري تاو باش تولي لي 0 من هنايا و موان زان سور 4 على اليسار باش نزيد 1 للكل تولي 3 سور 4 لهنايا و هنايا باش تولي لي 1 موان اكس او كاري و هنا تولي 1 معناها زدت 1 للزيرو زدت 1 للموان اكس كاري و زدت 1 للموان زان سور 4 تو باش نعمل راسين راسين دو 3 سور 2 راسين دو 1 موان اكس او كاري اي راسين دو 1 تحت 1 باش نعمل الانفيرس 1 سور راسين دو 1 موان اكس او كاري تولي من هنايا 1 من هنايا باش تولي لي 2 سور راسين دو 3 نقلبها تو امبليك باش نزيد انتجرال
Donc l'intégrale de 0 l'un demi, معناتها باش نضرب 1 fois la différence des bornes, 1 demi moins 0, ou l'un a l'intégrale de 0 l'un demi, نفس الشيء هنا, 1 sur racine de 1 moins x au carré de x, ou l'un a 2 sur racine de 3 fois la différence aussi des bornes, elle est 1 demi moins 0. L'un a eu ça 1 demi. هنا باش نلقى 2 sur racine de 3 fois 1 demi. Simplification par 2, تقعد لنا 1 sur racine de 3 ou bien je multiplie par racine de 3 le numérateur في dénominateur باش نلقى racine de 3 sur 3 ومن هنا لقيت 1 demi ولنا عندي الانتجرال من 0 ل 1 demi 1 sur racine de 1 moins x au carré. Voilà, ça m'a jawab تاع السؤال بتاعي en utilisant le théorème d'inégalité de la moyenne.